مندی بدم دعوت محترم عرفان صبس تم کر پن موضوع بیان السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله وكفى الصلاة والسلام على رسول الله أما بعد يقول الله تبارك وتعالى في محكم التنزيل بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين وقال النبي صلى الله عليه وسلم أمرني ربي أن أعلمكم ما جهلتم أو كما قال عليه السلام وقال ابو الدرداء كن عالما او متعلما او مستمعا او محبا فلا تكن الخامس فتهلك اللهم صل على محمد النبي الامي وعلى اله واصحابه وازواجه وذرياته ومن تبعهم بإحسان إلى يوم الدين آمين يا رب العالمين محترم انتظامیہ جمعیت اہل حدیث ضلع کلگام انتظامیہ مسجد ہذا عزیزم برادرم استاد اللہ تعالیٰ کن سٹھا زیادہ حمد و ثنا حمد و تعریف یم پروردگارن تو مے اخ شرف بخش سو گو یہ کہ اللہ تعالیٰ کر اس عقل سلیم عطا درود و سلام امام اعظم مربی اعظم استاد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پر رحمت بوری شوسن صحابت الکبار تابعین تبا تابعین محدثین کرامن اولیاء اعظامن تمن تمام انسانن پر یمو زن حرمیش اللہ تعالیٰ سنز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنز حقیقی وراثت پرت لمحات اندر زندگی ہندن تمام شعبہ جاتن اندر س حقیقی وراثت تقسیم کرنس اندر ان تک محنت کوشش کرمز چونکہ موضوع چھ طویل مگر وقت چھ کلیل تہ بوز یتن علم اہمیت طالب علم ہز اوصاف مے طالب علمس اومت یا بہ طالب علم چھس اومت یم خاطر مکلف ٹھہراؤن چہ ہسا چھ یتن بیان کرن اس وستاد چھ آسن اس علم پڑھناون وول چھ آسن اس استاد چھ آسن اور بالخصوص کس استاد اس تعلیم چھ دیون قرآن چھ اس تعلیم چھ دیون سنت مبارک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نمبر اک امت نقاد بہ بیان کر ام چھ بڑ اہمیت کے حامل اللہ تعالیٰ اس منگو پروردگار دین مے اصل پوچھ ون تو تہ پہ تر پہ عمل کرنک توفیق
موجم تبرانی چھے اخ شہری آفاق کتاب اتندر چھے حدیث مبارک یت حدیث مبارک ایک مزداق کے سوری چھے ونن ویلتی تو بوزن ویلتی فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور آت اندر چھنو طالب علمی ہوت کیا آت اندر چھو عام انسان تیوزن یون چھو مجید اندر اگر چھو عالم اس الگ فضیلت چھو طالب علم اس الگ فضیلت چھو مگر یوزن عام انسان چھو بوزن وول یون یت کن فضیلت نش معروم اللہ تعالیٰ اس گئی بیان کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک من غدا الى المسجد یس ہسا آو مسجد کن چونکہ یہ مسجد لا یرید الا ان یتعلم خیرا او یعلمہ یس ہسا مسجد اندر آو ام غرض خاطر باسا ہچی کیا یا ہچناو کیا گویا کہ ایسے ہوئی ونکن یوتن ہچنی یا ہچناونی خارپور چیت بستی اندر یت مسجد پاکس اندر ونکن اس جمع یم نیت خاطر آمت اسا ہچو یتن کی یا ہچناو حدیث مبارک کیا چھ اس مسجد مز آو یوی اس مقصد باسا ہچ کی یا ہچناو کان لہو کا اجر کوتا اجر کور بیان امس رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ سہل کتھا کی یا یہ لکٹ اجر کی فرموک امس انسانس کیا اجر آس کا اجر حاجن تامن یس اجر اکس تمس حاجس چون عطا کرن یم سند حج آس قبول گومت سوی اجر چھ سیم امس انسانس اس مسجد اندر ام غرض خاطر چون باسا ہچ کی یا ہچناو کی اللہ تعالیٰ اس منگو پروردگار کرن اس تہ ات اجرس اندر شامل ہا چونکہ ام سات وچھو اس مدرس معلم مربی استاد یم سوری ناو چھ تیلے پیون یم سات انسان اخ چھ گسن علمس نزدیک یا علم طالب علم یا معلم ان چھ ترے چیز اکھ گو علم یا زن مختلف تعریف چھ علماء بیان کرن مختصر تعریف گئی علم چھ ما قال اللہ کینسا اللہ تعالیٰ ان فرمو ما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم و ما قال صحابہ کینسا اللہ تعالیٰ ان فرمو رسول اللہ سمو فرمو کینسا صحابہ فرمو تا فرمو کیا یا سگو علم اور یس ام علم خاطر تغدو چھ کرن استادس برونٹھ کن آداب تلامز چھ تاہ کرن پنن گنٹ زگنٹ دوہ روتل چھ دیون تمس انسانس چھ پیون ناو طالب علم اور یس ون علم بغراون چھ یس امس طالب علمس علم چھ ہچناون تمس چھ پیون ناو کیا معلم اور معلم لقب اوس جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یس میون یہ موضوع چھو بہ کر ادبن تو احترام گزارش پنس برادر محترم عبدالروف السلفی صاحبس ہنا زو پانچ منٹ گژھن علاو اللہ تعالیٰ کر انشاء اللہ وقتس اندر برکت کتاب چ تذکرۃ السامع والمتکلم فی آداب عالم والمتعلم یہ عربی اس اندر کتاب امام بدر الدین ابراہیم بن سعید اللہ بن جماع الکنانی ام چی لیچ مس عربی اس اندر یہ کتاب امی کتاب اندر کر میں یہ موضوع آخذ اگر چی موضوع واریت طویل چو مگر وقت چو کلی اور یہ موضوع چو بالخصوص اے سارنی خطر بالعموم اے سارنی خطر بالخصوص تمن انسانن ہند خاطر یم زن تت عزتس پیٹھ تت کرسی پیٹھ تت مسندس پیٹھ کھڑا چھ یس بہترین کرسی بہترین جائے بہترین مسند بیان کر جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم گو تبلیغ کرن وول ہچناون وول مدرس استاد اور دور حاضرس اندر یم سات اس وچن کیا سبب چھ تم اساتذہ چھن مد نظر آسن کیا سبب چھ تم وستاد چھن ون مد نظر گسن کیا یم وستاد پنن طالب علم متعلق فکر مند انسان اس ترسن کرہاس ان ماسٹر تشریف کرہاس بہمو امس نش پتہ بوزو قال اللہ وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوے دپن صبحک واو یا مدرسک وستاد تو صبحک واو دشوئی کارگر واو صبحک تو مدرسک وستاد دشوئی کارگر واو پھراون گلن وستاد پھراون دلن کیا وجہ چھ تم اساتذہ تم علماء چھن ون نظر گچن یم علماء یم وستاد پت کن ترایا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوے یس زن یہ استاد چھ معلم چھ امس ترین چیزن ہند زیادہ پہن خیال تھو چونکہ یم بہ یتن کتھ ون گوڈنیتھ چھ میم پنس پانس پیٹھ اپلائی کر ام پت چھس بہ تہ ست مخاطب یا یہ موضوع چھ ترین چیزن اندر ڈوائڈ نمبر اک اس یہ معلم آس استاد آس پانس اندر کم آداب گھس امس آسن یہ تھزو تہ یاد نمبر اک اس یہ معلم آس استاد آس مربی آس پڑھنا وول آس پانس اندر کم آداب گھس امس آسن نمبر ز اس یہ درس دی ات درسس مز کم آداب گھس امس آسن نمبر ترے طالب علم متعلق کم آداب گھس امس آسن ان چھ ترے چیز اس ذہنس اندر تھو مے ون تہ گوڈ یہ چھ طویل موضوع مگر بہ کر مختصر انداز اندر بیان معلمس کم گھس پانس آداب آسن نمبر اک اس یہ درس دی ات مز کم آداب گھس امس آسن نمبر ز طالب علم متعلق کم آداب گھس آسن اور یم ترنوئی آداب چھ اس مد نظر گسن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تھزو ذہنس اندر کات یت کن اشار یمو تہ کور عالم سند آسن معلم سند آسن مدرس سند آسن چھ رحمت عالم نہ آسن مدرس نہ آسن مربی نہ آسن چھ شہمت قوم خاطر فرموک ان اللہ لا یقبض العلم انتزاعا ينتزعه من العباد صحیح بخاری کتاب العلم اللہ تعالیٰ ناسا نین دلو مز علم چھینت ولیکن یقبض العلم بقبض العلماء بلکہ تل اللہ تعالیٰ یم دنیا کمنئی علماء یم سات زانن وولی وفات گو یم سات زانن وولی دراو گو امس زانن وول سن جائے رٹ کو سو اس نو زانن وول آس اشار کو رسول اللہ حتی اذا لم یبقی عالم یہاں تک کہ کہین عالم روز نا باقی یم سات تمن وفات کر اللہ تعالیٰ اتخذ الناس رؤوسا جہال لکھ بنائن عالم کمن جاہلن یمس نا پائی آس قرآن کیا گو علوم القرآن کیا گو حدیث کیا گو اصول حدیث کیا گئی فقہ کیا گئی اصول فقہ کیا گئی ناسک منسوخ کیا گو آداب کیا گئی یمس نا معلومی آس لک آسن یمن نش گو دورن پھپ تو فسئلوا بغیر پھپ تو دپن یمن آس یمن سوال کر یعنی یم زن یم نا اہل آسن ان پڑھ جماعت آس یم عالم ہن جائے آس اتخذ الناس رؤوسا جہال فسئلوا پتہ یمن سوال کر ہت حظ مے ون تو بچی ہند مسلہ چھ ہت حظ مے ون تو توحیدک مسلہ چھ ہت حظ مے ون تو شرکک مسلہ چھ ہت حظ مے ون تو زمینک مسلہ چھ ہت حظ مے ون تو بلائن سند مسلہ چھ خاندرک مسلہ چھ تعزیتک مسلہ چھ پھپ تو بغیر علم دپن یم تہ دین فتوا کیا بغیر علم فضلوا واضلوا یم تہ گمراہ یم یہند فتوا رٹن یم تہ کر گمراہ بیان رسول اللہ لہذا عالم سند آسن چھ رحمت مگر عالم گوس آسن سہ
اس بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نمبر اخ معلمس مز کم گئی پنن آداب آس دپن گوڈنیک تہ اہم چیز ہر حالس مز گوس یہ معلم آسن رب العالمین سن خوف تھاون امس مز گوس وقار و سکون آسن بی توازو آس توازو عاجزی انکساری گس امس اندر آس خوف خدا گوس یہ تھاون یا ایھا الذین آمنو لا تخون اللہ والرسول ان خیانت کریو ربس یعنی رب سندس پیغامس ان خیانت کریو پیغام جناب محمد الرسول اللہ ان اسا خیانت کریو چھو امانت یہ امانت واتنے جو برابر ہو بہو تتھے کن اتکن بیان کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم امام شافعی رحمت اللہ علیہ کرن بیان دبن علم ناسا گون سوئزن محفوظی کرن کوسی انسانس اوسن صحیح بخاری صحیح مسلم کتب ستہ حفظ دپن ات پیوی نی علم نا کوسی انسانس اوسن تم سوئنے کتے ورق نمبر ستر نمبر تی یاد ات پیو نی علم نا یتس کالس نی علم بیستان واتنا علم گو سوئی یس پانس پتہ ایسی بیائیس بیستان واتناون امام مالک رحمت اللہ علیہ کر پنی شاگردس نصیحت علم کر سو علم حاصل یا تتھ کن کر علم حاصل یا یتھ کن کرو بیان تیل تر مے فکر چا سا علم گومت حاصل یل چمن نرمی یی یل چمن توازو یی یل چمن عاجزی تو انکساری گو نمبر اک امس معلمس گوس آسن رب سند خوف بیہ گس عاجزی تو انکساری آسن امس اندر نمبر ز علم یس زن آس ام کس تقدسس علم کس تقدس یعنی علم کی زن ریسپیکٹ امی گوس خیال تھو امی گوس خیال تھو یاد تھ علم تقدس کیا گو تھین یاد تم یم زن اساتذہ علم تقدس کیا گو اک سات اس مسجد نبوی اللہ تعالیٰ کرنے سارنی زیارت مسجد نبوی اس اندر اس امام مالک رحمت اللہ علیہ درس دیوان کات تھے جو یاد چاہے انسان کنتی سٹیج اس پر ڈیس مسجد نبوی اس اندر تاریخ لیکن چور ساس سٹوڈنٹ ہاسا اس آسن بوٹ کن امام مالک رحمت اللہ علیہ یہ درس دیوان مسجد نبوی اس اندر اور ات درسس اندر اس کن سات آسن امام شافعی رحمت اللہ علیہ ہارون الرشید یس زن سہ اس بادشاہ علمک ریسپیکٹ کیا اور اکس عالمس پز ات علم کس ریسپیکٹس کیا حفاظت کر یہ علم پز نہ ڈویلیو کرن کیا سکت کون چ علم ڈویلیو گسن اخ شکل چ تمی جیت ہارون رشید یس بادشاہ ام کرنو آلو اے امام مالکس ونیو یوتس تان یہ تو میں پڑھنا تو یا میون عیال پڑھنا ہوتا بادشاہن کور آرڈر امام مالک چھو مدرس امام مالک چھو علم پڑھنا ون وول امس امام مالکس ون تو سون تان یہ یتن دی میانن اولادن میانس عیالس تعلیم بادشاہ بلاؤ بادشاہ بلاؤ اور یہ افسوس تو بدقسمتی یت قومس اندر تہ یہ بدقسمتی اور واریا تم مدرس تہ گئی کمپرومائز کرن اگر کھارپوریس اندر بستی اگر یتن درسگاہ چلن امس مدرسس ونان وہ قدم دور کان گھر وول شامن یہ سون میون بچہ پڑھن زین یت اس مدرس آسان یہ کمپرومائز کرن ول سا مے کیا مے اتن لاڑن روپی دہ روپیے وہ مے لاڑن مگر یہ اتن کران خیال یاد تاون یہ ات علمس اتن کیا کران ڈویلیو کران ڈسگریڈ کران امام مالکن کیا دیت ہارون رشید جواب کیا ونس الملوک علی باب العلماء بادشاہ یم زن آسن تمن پز علماء نش یون بادشاہ یم آسن تمن پز علماء نش یون لل علماء علی باب الملوک
علماء گژھن بادشاہ سندس دروازس پہ علم یوت سست علم یوت سست کی گھر پتہ گھر کیا بیے کی پڑھنا نا ہارور رشید آو پانے توتس گڑ سوزا ام شیش پتہ آو پانے پتہ وتس اتم پن سٹوڈنٹ دپس اے امام مالک رحمت اللہ علیہ تخلیہ کر تو تخلیہ مینس تھوڑا بہت ہوئی تو سو چیز یم سیت باس تو ہارون رشید ریسپیکٹ کر امام مالکن دو جواب اکس شخص سن منفت خود اکس انسان سن فائدہ خوطر کرن بو افادہ عام زائی افادہ عام زائی کیا گو دویم نقطہ چھ امس معلمس مد نظر تھاون اس علمس تقدس علمس ریسپیکٹ چھ امیک امس خال خیال خاص خیال تھا نمبر ترے اس مدرس آس پڑھنا وول آس یہ گوس نا تم جائن گھن یم زن تحمت سبب آس علماء کرن بیان حجامت کرن یہ گوس نا یہ عالم کرن یا یہ مدرس گوس نا حجامت کرن کی اتھے کن کان حقیر پیش گوس نا اختیار کرن کی یعنی یہ زن تھرڈ کلاس پیش آس یہ زن لکن ہزن نظرن تل یت وقت آس مثال کے طور گاڑ رٹنی بیائی مثال کے طور کٹائی کرنی بھی آئی مثال کے طور بدل کان سکام کری اگر چ سکام جوئس تے آس مگر دپن یہ ناس گوس نا سکام کرن کی تکیاز یس زن لکن ہندین نظرن تل حقیر آس نتیج نیری لکن باسی پگائی دینی علم تی کیا حقیر دینی علم تی باسی من حقیر اور نمبر چور اسلامی شعائر یہ گوس گڈنیت آسن پانا عمل کرن شاعری اسلام احکام اسلام یہ عالم یہ مدرس ام سات نیری یہ گوس پریت کن سلام کرن یہ گوس نمازن ہند اہتمام کرن امر بالمعروف نہیں ان المنکر خیال تھاؤ تکالیف اگر ان امس تکالیف اگر امس ان یہ گوس ات پر صبر کر تکالیفن پر گوس یہ صبر کر بازی آس امس معاملہ تمس ہاتھ سٹوڈنٹ امس آسن زی بازی آس امس گھر کم مگر امس کم ترت ثن امس طالب علم نش بازی آس تیوت مسلہ کہ سٹوڈنٹن ہند طرف وات امس تکلیف مگر امس پن سین کشاد کر وصبر علی ما اصابک صبر کرو یا رسول اللہ یہ کیسا تھی مصیبت اور مصیبت مختلف طریقو آس مالی تس جانی تس کترنگ تس بدل بدل کو رنگ تس ان ذالک من عزم الامور صبر کرن مصیبت وز یوی چھ کار دار دوارا معاملہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور اتھے کون چھ نمبر پانچ لکن سیت گوسی یون اخلاق کریمانہ کے انداز میں پیش آنا چاہیے ام سن اخلاق خندہ پیشانی یہ نہیں کیا اوڑاو مدرس اوڑاو پڑھناون وول یا اس بت چونکڑی ڈک چونکڑی ام سن بول نہیں بیا کتھی کرنس نا یہ اکس حقیقی مدرس سن نشانی اتھے کون چھو یہ شرارت ایسے شرارت ساپنی چرتو اخلاقو اندر صبر صبر اور یہ پہ کت یاد زن سون دینی اسلام چھن تلوارو ذریعہ پھلیومت یہ رتو اخلاقو ذریعہ پھلیومت یم پیش کر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سہ دہاتی آو ام زن پیشاب کر کھریک کر صحابو مگر منع کر رسول اللہ تعلیم دس رت پہ سمجھو اصل پہ سمجھ اکس معلمس عبادت تو علم کے حصول خاطر گوس یہ ان تک محنت کر ان تک محنت کر ام پت بیا عام سبب اس زن ونکن مفقود چھ یمن مدار مدن مدرسین نش زوئی گسن شرم حاصل کرن اگر میانہ کھت لکٹ چھ کان تمس نش علم حاصل کرنس تمس نش علم حاصل کرنس اوے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ متعلق اومت
سوس حدیثس مز ونن امام شافعی رحمت اللہ علیہ دپن چھ زیادہ پان ہولڈ کت پہ حدیثس اندر مت آست ہچنو لہذا اگر شاگردن نش علم پی کان کت پہ ضرورت زہی تہ گوس نہ مدرس کیا آر محسوس کرن اتھے کن چھ دنیا اغراض و مقاصد امس گوس آسن علمک نشرک علم نشر اس زن یہ کران علم اتن گوس آسن امس کیا زن تہ بوزو رب سن رضا نمبر اک نمبر ز یم سات ون درس دی ات درسس مز کمن چیزن ہند تھی خیال مختصر کر بیان نمبر اک گوڈنیت گوس طہارت حاصل کر یعنی باوضو گوس یہ نمبر ز یم سات ون گر نیر درس دن خاطر بسم اللہ توکل تو علی اللہ لا حول ولا قوت الا باللہ دعا پڑھت گوس نیر نمبر ترے یم زن حاضرین یم زن امس طالب علم آسن یمن ست گوس کیا لطف تو نرمی ہند کیا مظاہر کر نمبر چور سبقک آغاز گوس کر کم سی تلاوت ست دعا ست نمبر پانچ سبقس اندر گوس ترتیب تھو سبقس اندر گوس ترتیب تھو نمبر شے کت گس واضح تو صاف تھو نمبر ست مجلس یس زن ام سند آس تت اندر گوس نا شور و گل آسن کی نمبر اٹھ سوئی ادبی اگر کر بے ادبی اگر کر تت پہ گوس تمبے کر نمبر نو اگر لا علمی آس اگر نا کن مسلس امس جواب پتا آس یہ گوس نا ہنگ تو منگے یور ات جواب کڑن یہ گوس طالب علم ون سیود اللہ عالم مشن امی مسلک جواب پتا بس ان معلوم کرت نمبر دہ سبق کس اختتام پہ گوس تم الفاظ استعمال کرن یم سی طالب علم سمجھ یہ درس ہسا کنٹینیو بی یا امہ خاطر علماء سلف الفاظ استعمال کرن حاضہ آخر ہو یہ اینڈک یا اس کرن ما بعد ہو یا تھی انشاء اللہ اس زن امہ پہ دن وول سہ ہسا یہ پگہ انشاء اللہ اتھے کن نمبر ترے تو اہم طالب علم ست کس سلوک گوس آسن امس مربی یس نمبر اک اس یہ درس دی تر مز گوس مقصد رب سن رضا آسن نمبر ز طالب علم گوس علم ست ست یہندین دلن ہز اصلاح امچ تہ کوشش کر نمبر ترے خیر خوی تو مسالیہ گھن امس مد نظر آسن نمبر ثور نرمی سان گوس یہ سمجھا نمبر پانچ سہ گو امتحان گوس یہ طالب علم ہن نمبر شے حوصلہ افزائی گوس کر حوصلہ افزائی گوس یہ کر چاہے پتہ سہ حوصلہ افزائی کتہ ذریعہ کر یا کتاب ہند ذریعہ کر یا باقی کن رنگ ذریعہ کر نمبر ست یہ زن ذہنی سطح آس اگر طالب علم فسٹ سٹیجک امس دمو نس بخاری کی یہ کرو سٹاٹ نورانی قائد پہ یعنی ذہنی سطح مطابق طالب علم درس دین اتھے کن نمبر اٹھ طالب علم درمیان گوس عدل تھو طالب علم درمیان گوس عدل تھون نمبر نو طالب علم حرکات باضے کان انسان شام نوان تم سن اٹینڈنس آسان 100% شام پڑھت درسس ام سن اٹینڈنس آسان 100% مگر ام سات ام سن حرکات وچن سکنات وچن تم آسان تم حرکات تم سکنات تمو منح کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکس مدرس ذمہ داری یہ تھی ام سند حرکات تو سکنات مد نظر اور نمبر دہ تعلیمی پروگرام یہ تعلیمی پروگرام یہ تعلیمی پروگرام ان تعلیمی پروگرامن ست ست گوس آسان تربیتی پروگرام تربیتی پروگرام کیا گو ولی گوبرن ہچنو کت کن نماز پڑھن ولی سو گوبرن ہچنو کت کن جناز پڑھن ولی سو گوبرن ہچنو کت کن مطالعہ کر ولی سو گوبرن ہچنو کت کن دعوت دین ولی سو گوبرن ہچنو کت کن موضوع تیار کر لہذا یلے اک معلم رت آس یلے اک معلم رتو اوصاف ست متصف آس تیلے ہکو اس وچھ طالب علم ہند بہار چونکہ یہ اس موضوع طویل پہ مختصر بناون اللہ تعالیٰ اس منگو پروردگار دین اس زیادہ زیادہ علم سیت سیت عمل کرنے توفیق پروردگار اس منگو پروردگار یمو یہ انتظامیہ یہ پروگرام منعقد کور پروردگار کرن یمن رتن عمل بدل عطا سبحانک اللہم ربنا وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ